बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। नन ज़मूंग टॉपिक थे DNA fingerprinting. DNA fingerprinting is also called DNA profiling या genetic fingerprinting या genotyping या identity testing. चिकला मुंगा दे यो इंडिविजुअल आइडेंटिटी मालूम हो दगी तन लबमुंगा DNA फिंगरप्रिंटिंग टेस्ट को या DNA टेस्टिंग बोला मुंग को। DNA फिंगरप्रिंटिंग फर्स्ट टाइम इंट्रोड्यूस करो यो ब्रिटिश साइंटिस्ट एलेक जेपरी पर 1984 के। द DNA फिंगरप्रिंटिंग द पारा चिकम प्रोसीजर्स दी हागा प्रोसीजर बमुंगा स्टेप बाय स्टेप डिस्कस को। पहर यो स्टेप के द DNA फिंगरप्रिंटिंग खपल प्रोटोकॉल्स दी हागा बमुंगा अप्लाई को और द हागे पर बेस पाने बमुंगा द यो इंडिविजुअल DNA टेस्टिंग कंफर्म को। लेट्स स्टार्ट प्रोसीजर दा दे। अवल मुंग दा खबर को ची DNA टेस्टिंग मुंगा द डिफरेंट रीजंस द पारा को। क्रिमिनल इन्वेस्टिगेशन द पारा मुंग को, फैमिली रिलेशनशिप बैकग्राउंड मालूमे दो द पारा मुंग दा को लेशु। द माइक्रो ऑर्गेनिज्म द डिटेक्शन द पारा मुंग दा को कब फूड के माइक्रो ऑर्गेनिज्म दे वाटर के माइक्रो ऑर्गेनिज्म दे द हागे टूल द पारा मुंगा DNA टेस्टिंग कवलेशु। द दीन इलावा कपरस का यो ह्यूमन दे अवागा यो खपल अर्गन डोनेट कई नमुंगा द दगे डोनर और द रेसिपेंट DNA टेस्टिंग हम मुंगा पदे प्रोटोकॉल बांधे कवलेशु। लेट्स स्टार्ट इट्स प्रोसीजर। फर्स्ट मुंगा वायुची कल मुंगा DNA फिंगरप्रिंटिंग को दहागी द पारा द टूल मस्ट खबर दा कलेक्शन ऑफ सैंपल। कलेक्शन ऑफ सैंपल्स मीन नंबर फर्स्ट collection of sample. Let's suppose पयोजी की सा क्रिमिनल एक्सीडेंट शिवी दी दगा क्रिमिनल पर्सन चिकम दे दामुंगा आइडेंटिफाई को गोड़ू या फॉर एग्जांपल रैप शवे दे हागमुंगा पदे प्रोसीजर बांधे आइडेंटिफाई को या फॉर एग्जांपल सगला शिविदा अगर मुंगा पदे बांधे आइडेंटिफाई को लू सुमरच हम क्रिमिनल हिस्ट्रीज दी अगर टूल मुंगा पा DNA फिंगरप्रिंटिंग बांधे मालूम हो लेशु। लेट्स सपोज मुंगा वायु छे पयोजी की सा क्रिमिनल एक्सीडेंट शिवी दी हागा क्रिमिनल पर्सन मुंगा बसंगा मालूम हो। क्रिमिनल एरिया तब मुंगा लड़शु अल्तबा दा चाची दगा वारदात कड़ी दी दहागा द बॉडी स सेल्स या दहागा द बॉडी स हेयर्स या दहागा द बॉडी सलाइवा या दहागा द बॉडी ब्लड सेल्स या एनी हाउ दा मुंगा द स्पर्म सेल्स न हम मुंगा कलेक्ट कोलेशु या दा मुंगा द पॉलिकल सेल्स न हम मुंगा सैम्पलिंग कलेक्शन को नमुंगा वाउची अल्ता प क्रिमिनल वाला एरिया के वेख्ता प्राते दी हेयर प्राते दी दगा हेयर मुंगा रावागसो दी द मुंगा सिंपल वायु कलेक्शन ऑफ सैंपल सो वायु कलेक्शन ऑफ सैंपल वत मुंगा वायु बल मुंगा वाउची सेकंड प्रोसीजर दा दे सेकंडली चिकला मुंगा सैंपल रावागसो सैम्पलिंग मीन सैंपल जमसरा हर नमूने की देशी लाइक फॉर एग्जांपल लेट्स सपोज मंगोची हेयर शो या फॉलिकल स्वल या
फॉर एग्जांपल ब्लड सेल शॉल या फॉर एग्जांपल स्पर्म सेल शॉल कपदी की हर यौ दगा मुंगा द क्रिमिनल वाला कम एरिया चिदा दागिने दगा मुंगा कलेक्ट को वो सेकंड प्रोसीजर दे आइसोलेशन ऑफ डीएनए दगा वेख्त मुंगा रागस्ते दे दगा हेयर मुंगा रागस्ते दे पदगे हेयर की जिकम डीएनए दे ददगे ऑर्गेनिज्म कम जीनोम दे हाग डीएनए मुंगा ददगे हेयर ना एक्सट्रैक्ट को अगर डीएनए मुंगा ददे हेयर ना बाहर ता राउ का गो दायो खबर अजान सर याद साथी मुंगा वाउची द ह्यूमन ची सुमरहुम जीनोम्स दी द ह्यूमन प जीनोम्स के 99.9% सिमिलरिटी दा खबर एग्जाम सर या साथी लेट सपोज मुंगा ची दा जीनोम दे द ह्यूमन चिकम जीनोम दे दाबा 99.9% बदा सही दाबा सेम राजी क्लियर 0.1 या 0.1% 0.1 या 0.1% जीनोम ब डिफरेंटी दयो ह्यूमन डबल ह्यूमन ना वजा कम डिफरेंस चिरे दाची कम डिफरेंस थे दी डिफरेंस प बेस पाने मुंग डीएनए फिंगरप्रिंटिंग को या डीएनए टेस्टिंग को या डीएनए प्रोफाइलिंग मुंगा दी डिफरेंस प जमाने को नोर 99.9% डीएनए हो प दुनिया की सुमरहुम ह्यूमंस दी दागो टोलू दयो बल सरा सेम दे हो 0.1% बद यौतन दबलतन पर डीएनए के बाद डिफरेंसी दग डिफरेंस पा पकमजी की दग डिफरेंस पा पकमजी की दा बोस मुंगा डिस्कस करो लेट सपोज मुंगा वाउचे मुंगा द ह्यूमन जीनोम रावागस दा द ह्यूमन जीनोम दे द दी ह्यूमन जीनोम मुंगा सेंट्रिफ्यूगेशन वको द सेंट्रिफ्यूगेशन नफस द ह्यूमन द जीनोम जिदे द मुंगला 2 फी क्राकल द मुंगला यो बल्क ऑफ डीएनए राको बल्क ऑफ डीएनए बल द मुंगला स्मॉल अमाउंट ऑफ डीएनए राको द बल्क ऑफ डीएनए चिकम दे द बडेर जियाती स्मॉल अमाउंट ऑफ डीएनए जिदे द बडेर जियात कम भाई नो मुंगा चिदा बल्क ऑफ डीएनए चिकम दे चिकलम सेंट्रिफ्यूगेशन को नो पहाग ट्यूब की बदे लार्ज पीक रगई देबा लार्ज पीक जुड़ की लार्ज पीक और दा बल स्मॉल अमाउंट ऑफ डीएनए चिदे देबा स्मॉल पीक जोड़ई पहागा टेस्ट ट्यूब के देबा स्मॉल पीक जुड़ की was a large peak ची कमजोर शो द लार्ज पीक दा सूक दे दागा 99.9% ऑफ डीएनए दे चिदा बद टूलो सिमिलर राजी द स्मॉल पीक ची जोड़ शो पदगे टेस्ट ट्यूब की द सदे दागा 0.1% डीएनए दे पकम कम डीएनए ची द साबत इंडिविजुअल दयो बलना डिफरेंस पहागे की मौजूदी खा उस मंगवाऊ ची मुंग चिकला डीएनए आइसोलेट को आइसोलेशन ऑफ डीएनए मुंगा वको उस दा खबर जान सरिया साथी द डिफरेंस इज संग दे डिफरेंस इज द 0.1% द 0.1% जिकम डिफरेंस रागले दे द संग रागले दे यो डीएनए जमसरा द लार्ज पीक ची जोड़ शो दा जमंगा द बॉडी हाग डीएनए दे कम चीज जमंगा द बॉडी मुख्तलिफ किस्म फिजियोलॉजी कंट्रोल कई द स्मॉल पीक ची कम जोड़ शे दे दी दमंगा वायु सैटेलाइट डीएनए द सोकते द सैटेलाइट डीएनए दे सैटेलाइट डीएनए जमसरा हाग डीएनए दे चिपदी रीजन की बा रिपीटेटिव सीक्वेंस रागली संग रिपीटेटिव सीक्वेंस पर रागली लेट सपोज मंगवाओ जिदा
مونږ وایو چې دا سټلایټ ډي ان اے دی. لیټ سپوز مونږ وایو چې دا سټلایټ ریجن دی زمونږه د جینوم د ډي ان اے. په دې کې به بار با یو څو نیوکلیوټایډز دي چې هغه به په دې کې بار ریپیټ کیږي. لیټ سپوز مونږ وایو چې دلته اډینین دی سایټوسین دی, بیا دلته اډینین دی سایټوسین دی, دلته اډینین دی سایټوسین دی, اډینین اینڈ سایټوسین. دغه شان بار ریپیټیشن با په دې جینوم کې په یو سپیسیفک پوینټس باندې راځي. دا چې کم ریپیټیشن راځي دې ریجن سمونږ وایو سټلایټ ډي ان اے. اوس مونږ وایو چې فار ایگزامپل یو پرسن دی د هغه په ډي ان اے کې دا ریپیټیشن راغلی دی AAC. یو بل تن دی د هغه په سټلایټ ډي ان اے کې ریپیټیشن راغلی دی CA. یو بل تن دی د هغه په سټلایټ ډي ان اے کې ریپیټیشن راغلی دی GC. یو بل تن دی د هغه په سټلایټ ډي ان اے کې ریپیټیشن راغلی دی لیټ سپوز AAG and G. دغه شان چې په دنیا کې هم څومره هم هیومنز دي دا هغه ټولو هیومنز با د سټلایټ ډي ان اے دغه کم ریپیټیشن سیکوینس چې دی دا به د یو بل نه ډفرنټ دي. نور 99.9% آف د جینوم ویل بی ایکول ټو آل هیومن باډي. اوس د دې نه علاوه د دې سیکوینس نه علاوه لیټ سپوز یو تن دی د هغه چې کم ریپیټیټیو سیکوینس دی د دې ریپیټیټیو سیکوینس او د دې ریپیټیټیو سیکوینس په مینس کې راوند اباؤټ زمم چې په دې کې 10 کیلو بیس پیر موجود دي. یو تن دی د هغه د ریپیټیټیو سیکوینس په مینس کې 10,000 بیس پیر نفس ریپیټیټیو سیکوینس راغی, بیا د 10,000 بیس پیر نفس ریپیټیټیو سیکوینس راغی, بیا د 10,000 بیس پیر نفس ریپیټیټیو سیکوینس راغی. اوس یو بل تن دی د هغه ریپیټیټیو سیکوینس چې کوم دی هغه فار ایگزامپل زم چې د 9,000 بیس پیر نفس ریپیټیټیو سیکوینس راځي. یو بل تن دی د هغه د 6,000 بیس پیر نفس ریپیټیټیو سیکوینس راځي. یو بل تن دی د هغه فار ایگزامپل 5,998 بیس پیر نفس ریپیټیټیو سیکوینس راځي. نو دغه شان ریپیټیټیو سیکوینس چې راځي د دې په مینس کې چې کم نیوکلیوټایډز دي د هغې نمبرینګ هم د ثابت هیومن باډي د یو بل نه ډفرنټ دی. نو لہذا د سټلایټ ډي ان اے د وجې نه مونږه ډي ان اے فنګر پرنټینګ معلومولی شو. سټارټ اخلو چې اوس وایو چې کله مونږه डी एन ए आइसोलेट को आइसोलेशन ऑफ डी एन ए मूंग को नंबर 3 स्टेप चीज हम सर कम राजी अगर दे प्लेसमेंट ऑफ आर एफ एल फी मूंग वायु रिस्ट्रक्शन फ्रेगमेंट लेंथ पॉलीमॉर्फिज्म था. प्लेसमेंट ऑफ RFLP mean restriction, fragment, length, polymorphism. दगे क्रिमिनल वाले एरिया ने ची मुंगा कम DNA कम सैंपल मुंगा कलेक्ट करो. लेट सपोज मुंगा जिदा हेयर हो दागा हेयर दे दे हेयर ना मुंगा DNA आइसोलेट को DNA दी मुंगा आइसोलेट को दागा DNA शो क्लियर. उस मुंगा जी प्लेसमेंट ऑफ RFLP मीन रिस्ट्रक्शन,
प्रेगमेंट लिंक पॉलीमॉर्फिज्म रिस्ट्रिक्शन प्रेगमेंट लिंक पॉलीमॉर्फिज्म मंगवाओ ची यो किस्म एंजाइम्स है हागे एंजाइम्स से मंगवाओ रिस्ट्रिक्शन एंडोन्यूक्लियेज एंजाइम रिस्ट्रिक्शन एंडोन्यूक्लियेज एंजाइम दा यो किस्म एंजाइम्स है ची दा एंजाइम्स बा द डीएनए पे यो खास पोजीशन बानी कट लगाई रिस्ट्रिक्शन एंडोन्यूक्लियेज एंजाइम हागे एंजाइम्स है चिदे बद डीएनए पे यो खास पोजीशन बानी कट लगाई रिस्ट्रिक्शन एंडोन्यूक्लियेज एंजाइम डिफरेंट एंजाइम्स ही मुख्तलिफ किस्म एंजाइम्स ही ची हर यो एंजाइम्स बा डबल एंजाइम न फंक्शन बदल कई लेट सपोज फॉर एग्जांपल जेम जी यो रिस्ट्रिक्शन एंडोन्यूक्लियेज एंजाइम्स है इको R1 यो रिस्ट्रिक्शन एंडोन्यूक्लियेज एंजाइम्स है लेट सपोज हम जिदे पर डीएनए के पर यो खास पोजीशन बानी कट लगाई पकम जिगी ची ग्वानिन न्यूक्लियोटाइड रागले दे हागा ग्वानिन न्यूक्लियोटाइड कट कई लेट सपोज नमंगवाओ ची हेयर मुंग रावागा सो दहागा नमुंगा डीएनए एक्सट्रैक्ट को डीएनए मुंगा बाहर तरौगा को दावज दहागे पर्सन डीएनए दे दावज दहागे पर्सन डीएनए शो पदीजी की फॉर एग्जांपल लेट सपोज सिदाजम सरा मुख्तलिफ किस्म न्यूक्लियोटाइड्स दी P let's suppose दलदहुम थायमिन पकमजी की ग्वानिन न्यूक्लियोटाइड दे इको R1 एंजाइम्स बा ग्वानिन न्यूक्लियोटाइड वाले जे कट कई ददाजे कट को पदीजी की ग्वानिन दे ददाजे कट को द डीएनए यो स्ट्रैंड्स हम सर जुदा शो बल ददाजे कट को लेट सपोज सॉरी फॉर एग्जांपल ग्वानिन द यो दाजे कट को बल द दाजे कट को क्लियर या मंगवाओ जे थायमिन ग्वानिन साइटोसिन थायमिन एडेनिन ग्वानिन साइटोसिन थायमिन एंड सो ऑन बलददाजे कट को दगशान रिस्ट्रिक्शन एंडोन्यूक्लियेज एंजाइम पर डीएनए के पर स्पेसिफिक पॉइंट बानी कट लगे नु दा डीएनए जी जम सरा कमरा गए दा जम सरा प बैंड के रा गए दा जम सरा प प्रिगमेंट के रा गए स्मॉल टोटो की दारा गए नु दी दमंगवायो रिस्ट्रिक्शन प्रिगमेंट लिंक पॉलीमॉर्फिज्म was a restriction pigment link polymorphism जिदे दबा पसाबत दुनिया के जिसम रहूम ह्यूमन दी द टूल ह्यूमन बा RFLP दयो बनना जुदा जुदाई वली ब जुदा जुदाई जक च मुंगा प सैटेलाइट डीएनए के मुंगा द दीना मखकी दा खबर होगरा च यो पर्सन दे दहागे पर्सन च कम रिपीटेटिव सीक्वेंस रागले दे सुमर बेस्टियर रिपीटेटिव सीक्वेंस रागले दे नो द हर यो ह्यूमन बा रिपीटेटिव सीक्वेंस च राजी दहागे प मेंस की जिकम सुम रहूम न्यूक्लियोटाइड प्रेजेंट ही हागा न्यूक्लियोटाइड नंबरिंग बा द यो पर्सन डबल पर्सन ना जुदा जुदाई नो जमू सर मुख्तलिफ किस्म स्मॉल प्रेगमेंट द डीएनए जोड़शवल ड्यू टू द रिस्ट्रिक्शन एंडोन्यूक्लियेज एंजाइम वो जा खबर दा जान सर याद सादे ची कम ची मोनोजाइगोटिक ट्विन्स दी मोनोजाइगोटिक ट्विन्स मुंगा हागे तवायो ची यो जाइगोट दे यो जाइगोट प मेंस बांदी डिवाइड शो औ वन सेल शी गमदी आगा दागिना अपस्प्रिंग जोड़फल दी द मुंगवायो मोनोजाइगोटिक ट्विन नो द मोनोजाइगोटिक ट्विन बा RFLP बा सेम राजी मीन सैटेलाइट डीएनए ची गमदे द हगु बा सेम राजी नोर प दुनिया की द यो इंसान डबल इंसान सरबा सैटेलाइट डीएनए RFLP दा बा सिमिलरिटी नखुरी चिकरा मुंगा RFLP वकला उस मुंगा वायुची सेपरेशन ऑफ RFLP द RFLP बोस मुंगा सेपरेट को RFLP बोस मुंगा संग सेपरेट को नंबर 4 स्टेप इज सेपरेशन ऑफ
RFLP به اوس مونږ سپریټ کوو بای جیل هغه جیل څه مونږ وایو جیل الکتروفوروسیس دا به مونږ سپریټ کوو د څه په ذریعه باندې د جیل الکتروفوروسیس په ذریعه باندې جیل الکتروفوروسیس په ذریعه باندې به اوس مونږ دا کم سمالر بینډ چې راغلل دغه سمالر بینډ به اوس مونږ د یو بل نه سپریټ کوو لیټ سپوز مونږ وایو چې دا زم سره یو جیل دی دا جیل الکتروفوروسیس دی دا جیل شو دلته مونږه د دینه مخکې یو بل خبره کوو کریمینل ایریا ونه خو مونږه دغه هیر کلیکشن وکړو اوس مونږ وایو چې په چا باندې د دغې تن د چا نه چې دغه غلا شوي ده یا د چا سره چې دغه کریمینل واردات شوي دي اوس دلته مونږ وایو چې یاره ستا په چا باندې شک کیږي فار ایگزامپل لیټ سپوز زمونږ د دوه تنه وښول چې دا پلانې دی زما په دغه باندې شک دی چې یاره دغه کریمینل اکسیډنټ چې کوم دی دا دو کړی دی د هغې دوو سسپیکټډ کسانو ډي ان اے مونږ د هغو نه راواغستو دې خبره ته ځان سره یاد ساتئ مونږ وایو چې کریمینل ایریا نه مونږه هیر کلیکشن وکړو ډي ان اے مونږه دای نه راوګاږو RFLP ولا وکړه کلیر اوس مونږ وایو چې دغه تند اوس مونږ وایو چې ستا په چا باندې شک کیږي چې دا غلا چا کړې ده یا دغه کریمینل اکسیډنټ چا کړی دی هغه مونږ د دوه تنه وښول مونږ د هغې دوو تنو د باډي نه بلډ سیلز راواغستو او د هغې بلډ سیل نه مونږه ډي ان اے آیسولیټ کو د هغې ډي ان اے آیسولیشن نه پس بیا مونږه د هغې سره RFLP مونږه پلیسمنټ وکړو اوس چې کله مونږه RFLP اپلای کړه په هغو باندې ریسټرکشن پریګمنټ لینک پالیمارفیزم مونږ د هغو حاصل کو د ریسټرکشن انډو نیوکلیز انزایمز د وجې نه اوس د هغې دوو کسانو هغه ډي ان اے د هغو د ډي ان اے کوم بینډ چې زموږ سره په RFLP کې راغلل هغه پریګمنټ اف ډي ان اے او دا کم چې مونږه سامپلینګ کړو دغه RFLP هغه بینډ پریګمنټ اف ډي ان اے دا اوس مونږ رالو دا مونږه په جیل الکتروفوروسیس باندې رن کوو نو مونږ وایو چې لیټ سپوز دس از د سامپل دا زم سره سامپل والا دی دا سامپلینګ والا شو دا یو چې دا هغه سسپیکټډ دی مین چې سسپیکټډ 1 A او دا هغه سسپیکټډ B پرسن شو مطلب د خبرې دا دی دا دواړه څوک دي دا دواړه سسپیکټډ دي سسپیکټډ چې کوم دي په چا باندې چې زموږ شک دی چې دغه کریمینل اکسیډنټ دو کړی دی سامپلینګ ډي ان اے مونږ په جیل الکتروفوروسیس باندې رن کو په جیل الکتروفوروسیس کې دلته مونږ هولز پرېښودي دي دا هول چې کوم دي دا د دې لپاره چې په دې کې مونږ هغه کم د ډي ان اے هغه کم بینډ چې زموږ سره راغلي دي پریګمنټ چې راغلي دي چې هغه پریګمنټ مونږ په دې ځای کې واچو کلیر اوس وایو چې نمبر فرست مونږ وایو چې د سامپلینګ هغه ډي ان اے دا ایریا چې کوم دا ایریا زم سره نیگیټیو ده اینڈ دس از پازیټیو فول ډي ان اے باندې نیگیټیو چارج دی دا به موو کوي ټوورډ د پازیټیو چارج دلته مونږ هغه سامپل دلته مونږ کېښودو الیکټریک فیلډ مونږه جیل الکتروفوروسیس ته اپلای کو د ډي ان اے چې کم سمالر بینډ دی سمالر بینډ با د نیگیټیو نه پازیټیو طرف ته فاسټر راځي لارجر بینډ با د نیگیټیو نه پازیټیو طرف ته سلولی موومنټ کوي نو دلته زم سره مختلف قسم بینډ جوړ شول د دې نه د ډي ان اے سمالر پریګمنټ روان شو لیټ سپوز فار ایگزامپل یو دلته راغی بل دلته
راغی بل فار ایگزامپل دلته راغی بل فار ایگزامپل دلته دی دغه شان پچا باندې زموږ شک و سسپیکټډ نمبر A اینڈ سسپیکټډ نمبر B د دوه غ بینډ چې کوم دی دغه یو بینډ دلته راغی بل بینډ دلته راغی بل بینډ دلته راغی او بل بینډ دلته افیر شو سسپیکټډ نمبر B چې کوم سامپل مونږ په دې کې ایخو دی د یو بینډ دلته اپیر شو بل بینډ دلته راغی بل بینډ دلته راغی بل بینډ په دې کې افیر شو اوس د دې نه پس چې کله په جیل الکتروفوریسس باندې ډي ان اے مونږ رن کو دغه د ډي ان اے دغه بینډ به مونږ ته نخکاری دغه بینډ مونږ په دې جیل الکتروفوریسس باندې نشو لیدای اوس د دې د لیدلو لپاره به اوس مونږ یو ټیکنیک کوو هغه ټیکنیک ته به مونږ وایو سدرن بلاټینګ نمبر 5 ریکوایرمنٹ چې دی هغه شو سدرن بلاټینګ داسې یو ټیکنیک دی چې د دې سدرن بلاټینګ په ذریعہ باندې د موږ له انفارمیشن راکړي اباؤٹ د سایز ډي ان اے آئیډینټیټي اینڈ ابنډنس سدرن بلاټینګ موږ له انفارمیشن راکړي د ډي ان اے د سایز په باره کې چې د دې ډي ان اے سایز څونه دی د موږ له انفارمیشن راکې د ډي ان اے د سایز په باره کې د ډي ان اے آئیډینټیټي په باره کې چې دا د دې ډي ان اے دا بینډ او دا بینډ سیملر دي او د ډي ان اے ابنډنس په باره کې چې څومره اماونټ اف فریګمنټ څومره اماونټ اف بینډز پریزنټ دي سدرن بلاټینګ چې کله موږ سدرن بلاټینګ کوو د دې لپاره یو ممبرین استعمالیږي هغه ته موږ وایو نایلون ممبرین یا ته موږ وایو نایټروسیلولوز ممبرین اوس موږ راوغستو او هغه نایټروسیلولوز ممبرین موږ په دې جیل الکتروفوریسس باندې کېښودو لکه څنګه چې لیټس سپوز فار ایگزامپل نایټروسیلولوز مونږه چې کله په دې باندې کېښودو نو په نایټروسیلولوز کې به د ډي ان اے هغه بینډ چې کوم دی هغه به مونږ ته د دې جیل الکتروفوریسس نه به ټرانسفر شي نایټروسیلولوز ممبرین ته د نایټروسیلولوز ممبرین یا د نایلون ممبرین فنکشن دا دی چې د جیل الکتروفوریسس نه د ډي ان اے دغه کم بینډ چې په جیل الکتروفوریسس باندې افیر شي دي هغه د ډي ان اے بینډ د ځان ته را اړې دی ځان ته کنورټ کوي مثال د چاپې دی بل مونږ وایو چې کله دغه وشو اوس هم سره یو په نایټروسیلولوز باندې اوس هم مونږ ته د ډي ان اے دغه بینډینګ اوس نه ښکاري کلیر مونږ ته نه ښکاري اوس د دې د کلیر د لیدلو لپاره به اوس مونږ پروبز استعمالو ریډیو اکټیو پروبز به مونږ استعمالو نو نمبر 6 پروسیجر چې کوي هغه د ریډیو اکټیویټي مونږ دې ته وایو چې یو پروب مونږ ډیزاین کړی دی دغه پروب چې کوم دی دا به فلورسنټ دی دغه به چمک وهي دغه به رنګداري دغه پروب مونږ څنګه تیار کړی دغه پروب مونږ په خپل باندې هم تیارولی شو یا دغه پروب مونږ د کم سامپل چې مونږ اغستی دی د دغه سامپل اپ ډي ان اے نه هم مونږ دغه پروب ډیزاین کولی شو دغه پروب اوس راغی نایټروسیلولوز ممبرین ته به دغه پروب مونږ انسرټ کو او د دغه پروب چې کم کمپلیمنټري سیکوینس دی هغه به هغه ځای ته اټیچ شي لیټ سپوز فار ایگزامپل هغه پروب راغی دلته اټیچ شو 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 کلیر اوس په مونږ ته د ډي ان اے دغه بینډ چې کوم دی دغه مونږ ته بالکل ایزیلی ښکاري اوس دا وایو چې په دې اے او په بی کې دغه کریمینل پرسن څوک دی دا اوس مونږ ته کلیر ښکاري د سامپل د ډي ان اے دې سایز څه وګورئ د اے دا دې سایز څه وګورئ د اے دا د دنه لږ ښکته راغلی دی مین چې دا د دنه لږ سمالر دی
اوس که پرس که تاسو دی بی ته وګورئ د بی دا بالکل د سره سیمیلر راځي بالکل د سره میچ کیږي بالکل د سره میچ راځي نو دا بینډ او دا بینډ بالکل ایگزیکټ سیم دي اوس که تاسو دی بینډ ته وګورئ د بی دی بینډ د ا دی بینډ ته وګورئ د ا دا بینډ سمالر دی د لګ نور ښکته راکوشي دی مین چې دا ډي ان اے د دن نه دی کتاب کپرس کا مونږ دی بی ته وګورو نو د بی دا د سامپل دا ډي ان اے او د بی دا ډي ان اے بالکل د یو بل سره سیمیلریټي خوري مین چې په یو بل په سیم پوزیشن باندې دي چې څومره پریګمنټ دا دی دومره پریګمنټ دا دی کدی ته وګورو دا د دن لخ کته راغلی دی کپرس کا مونږ دی لاست ته وګورو دا لاست د سامپل او لاس د بی دا دواړه بالکل د یو بل سره سیمیلر راځي نو مین چې دا بی چې کم پرسن دی دغه کریمینل پرسن په دې کې څوک شو دا بی شو ا چې کم دی دا کریمینل پرسن نه دی نو مونږ وایو چې د ډي ان اے فنگر پرنټینګ په ذریعہ باندې مونږه مختلف قسم کریمینل انویسټیګیشن کوو د ډي ان اے فنگر پرنټینګ په ذریعہ باندې مونږه جینیټک انسیسټري په د باندې مونږه معلومو جینیټک انسیسټري اف هیومن پاپولیشن مونږه د ډي ان اے فنگر پرنټینګ په ذریعہ باندې معلومو د دې نه علاوه د ډي ان اے فنگر پرنټینګ په ذریعہ باندې مونږه family relationship معلومو to identify a family relationship د ډي ان اے فنگر پرنټینګ په ذریعہ باندې مونږه بل څه کوو د دې په ذریعہ باندې مونږه مختلف قسم مایکرو ارګانیزم ډیټیکشن کوو د دې په ذریعہ باندې مونږه د ریسیپینټ او د ډونر په مینس کې مونږه هم ډي ان اے فنگر پرنټینګ کوو چې آیا د ارګن ریسیپینټ لته ورکول شي کنه شي ورکول اوکے السلام علیکم